لقد حق القول على اکثرهم، فرمانی کہ منی خبر نوں اہتا اوشتاتا آیانی سرا۔ حق القول، قول من اللہ حکمانی زورگ و نزورگ خبر نوں اہتا اوشتاتا، چد و راہ یک راہی شن روگی۔ گوں تو کاینت گوں تو، اے محمد صلی اللہ علیہ وسلم، بچتگا تماشا بکنن، ایش بکنن، دنیا واجہ ببن۔ اگر نہ ٹہتنت گوں تو، گڑا دیر نہ کنت کہ موت و تباہی آیان گٹوس کنت و آیانی عاقبت پہ نیستی و خلاصی و تباہی۔ اللہ قول، یعنی اللہ حکم، اللہ قضا و مشیت، نوں ختم، اوشتاتا ظاہریں پر۔ فهم لا يؤمنون۔ اے یکے دوئی ایمان نیارن، باور نہ کنن تئی رسالت و اللہ حکم۔ یعنی قومان کہ تباہی گی اندازہ بجن کہ انبیاء علیہم الصلوۃ والسلام گوں ثبوت و شہادت پیداگ انت چہ اللہ طرف، حجت و دلیلش گوں۔ مک مک پاد کیت یک بدبختی گوشی کہ نہ، نہ مناں، قبول نہ کناں۔ دیمتر ما شما گندیں کہ رسول و پیغمبران شہید کناں۔ و بنی اسرائیل بابت رکھے، ويقتلون النبيين بغير حق۔ شنی یک عادتی ہمشت، پیغمبرانش پہ ناحق کشت، یعنی وتش زانت کہ کشگی کاری نہ کرتگی۔ ہنچو کہ اے دور و زمانگ بدبختیں انسان پیغمبرانی نائب و پیغمبرانی طالب و پیغمبرانی وارثان ہمے پہ ناحقی ہنچو نہ کشنت، دور نہ دیں۔ زاناں چے گناہ کرت؟ اگر ہمے اے ملک ءِ تہ ہم عالم پہ ناحق جنگ و شہید کنگ بوتگ، بچارے فلانی، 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 چی گناہش کرت؟ سبحان اللہ۔ فهم لا يؤمنون۔ ایمان نیارنت، اوشتنت کفر سر، بوشتنت۔ ایمان نیارگ ءَ آیانا سزا ہم رسی۔ إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان۔ فرمان کہ اشانی ہمے شدت و شرارت و ہمے خباثتانی سببا مثال اے پیمے کہ ما آیانی گٹانا توک مان کرتا کہ چہ گردن ءِ بنا بگرے تاں زنوکا ہے۔ یعنی ہمے اندازہ کہ آ جہلا ہچی دیست نہ کن۔ فهم مقمحون۔ آ چو سنٹو آ۔ چمش درنگا آسمان۔ جہلا اللہ ءِ حکم چی ہیں، ہدایت چی ہیں، حقیقت چی ہیں، ہچ سمائی نیست۔ یک مثالے، یک حالتے آئی سر۔ یک گمراہی وہدی آئی گٹا توک لعنتی شکل موجود ہے و آیانا اے نصیب نبی کہ جہلا پچار۔ ہمیں ابو جہل پچار۔ ابو جہل تاں کجا شت؟ یک۔ قریش تاں کجا شت؟ تاں فتح مکہ یا نوں وتی سلاح دور دات۔ قریش۔ ابو جہل، عکرمہ ابن ابی جہل، درہ بنت ابی جہل۔ چے نتیجہ درا؟ ابو جہل ءَ اے توک لعنت ہمے اندازہ گٹا اتاں کہ سری جہل بوت نہ کرت و ہمے حالتا پہ وتی منزل مقصود کہ جہنم انت و اللہ لعنت اتاں شت و سر بوت۔ بلے آئی چکانا اللہ پاک ءَ اے نعمت نصیب کو، چیا کہ اے توک لعنت آئینی گردنا تا زنوکا یا تا ہما جاہ سر نہ ات کہ آیان سنٹو گنوکو بکن۔ آئی چلا موقع اللہ نصیب کن گپا جنی۔ و دومی مثال، وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا۔ آیانا تہاریاں چپ و چاگرد کرتہ، یک بندے و پلے ایشانی دیما و یکے پشتا۔